حاكريننا وحنا احسن منتخب، وحنا فين احسن منتخب؟ هذه فضيحه، هذه راه فضيحة القرن، هذه فضيحة القرن. موريتانيا مع احتراماتي كانت غادي تخرجنا ب7 ولا ب8. موريتانيا خوت، انا ما فهمتش، نهار نهار وانتم فضيحه، لقجع، الاخر، كولاسه، مؤامره، راهم يخلطونا، راهم يزبلونا. اللعابه دخلتهم في le stress، اللعابه يدوموندي الفار وهي ما فيها والو، هو دخلنا الفار وهي ما كاين والو، ال match correct. فضحتونا، بهدلتونا، خرجتوا. شوف نقسم لكم بالله يا صحافة العار، يا صحافة السيك، وانتم هما سباب هاد البرميده وهاد التبهديله، فهمتوا؟ وانتم سباب لينا، وانتم نفختوا فيهم حتى رديتوا كل شيء، واحد ميسي، واحد رونالدو، واحد كريس، ما تفهمش، هما ما كاين والو، الريح في الشبك. موريتانيا مع احتراماتي لموريتانيا، اول مرة تفوز في كاس افريقيا في التاريخ وتبهدلنا احنا، تدخل على التاريخ، تدخلها بينا، تبداها بينا. موريتانيا deuxième mi-temps كلاونا، كانوا يعطونا 7 ولا 8 facile. موريتانيا لو كان كانوا يعرفوا يسجلوا، كون سجلوا لنا 6 ولا 7. اي صافي ارتحيتوا؟ درك ارتحيتوا صحابي الدراجي؟ ايوا علق درك مليح، واش غادي تقول؟ ما تقول ما كان لا مؤامرة لا كولاسه، خرجنا يدنا بيدنا. موريتانيا اي تزكيو، اي الفار، اي الفار. كرة قدم راكم تلعبوها ولا تدوروا على الفار؟ انا بغيت نفهم، بغيت نفهمكم، ما عندكمش رجلين والو. زروقي هذاك يمشي يسرح، milieu terrain خاوي، ما كاينش كوره، طايبين. روحوا الا كان شي سرحه تسرحوه، مع احتراماتي. موريتانيا رب العالمين، فضيحة من العيار الثقيل، فضيحه، فضيحة شو فضيحة من العيار. ما عندهاش تاج، ما عندهاش، لانه هذا المنتخب نفختوه من 2019. حنا نقول لكم ما كاينش منتخب، ما عندناش فرقه، منتخب ميت، اللعابه ناقصين، خاص تدعموهم. دخلنا في première mi-temps قلنا الحمد لله جابنا عوار ومنا ساعة ما كان والو، لا عوار ولا عواره. عموره مسكين نفختوه حتى ولا كريستيانو رونالدو، دخل اليوم بالعلو ما دار والو. ادم والناس تحرك واحد شوية première mi-temps، deuxième mi-temps طفى. يعني وتقول لي انايا، تقول وتجي تقولوا تقتلونا بالفقعه في les plateaux الخامجين ديالكم، وتقول المؤامرة والكولاته والقجع، ما دار لنا والو. حنا ما كانش فريق ميت، اي بداو يطلعوا بالسيف، ما كانش، ما طلعش، اي ما عندناش في رجلينا، ما كانش رجلينا ميتين طايبين، ما كانش كرة القدم، ما كان باش طلعوا. تعصبنا، مرضنا، نوضوا فينا السكر، بقينا الحكم عيا مسكين، زايد 12 دقيقه، بغى يزيد لكم شوط كامل باش لا لا ما كان والو والو والو، الريح في الشبك والو، يعني والو، دفاع خاوي. قلت لك لو كان كانوا يركزوا هذوك الموريتانيين يخرجونا ب7-0، يخرجونا ب7-0 على اقدر تقدير 3-0 2-0. ومع ذلك موريتانيا، احتراماتي لموريتانيا، موريتانيا ما خسرنا مع بوركينا فاسو، ما خسرنا مع انغولا شوية قويه، مع موريتانيا وجبنا جوج نقاط. كيما شوف في الكاميرون جبنا نقطه، هنا نجيبوا جوج. كاس افريقيا 2025 نمشيو للمغرب نجيبوا ثلاثه. حنا كل كاس نجيبوا فيه غير شويه، نديو حبابات، يعني واحد جبنا فيه وحده، واحد جبنا فيه جوج، وغادي نمشيو للمغرب نجيبوا ثلاثه. يا صحافة العار، يا صحافة الزيك، وانتم هما سبب النفيخ. يا صحافة الزيك، وانتم هما سبب الكلاخ. انا نطالب انتم تعتذروا وتخرجوا من الشعب، تقولوا حنا ما صالحين، انتم ما صالحين، انتم نهارنا وانتم تنفخوا، نهارنا وانتم مؤامرة، وانتم كولاسه، وانتم اليوم كان شي دار لكم مؤامرة، كان شي بدلنا لكم الفار، يا جبنا واحد جديد ما كانش correct. هاي الشمع شو تزكي وقعد تحكي ياك، كان يسيف لنا الاخطاء اكثر من مساكن الموريتانيين. الموريتانيين شبعوا صفرات، اي في الاخير وما شاء الله واحد الحارس عند موريتانيا ما شاء الله مين مو يتيري ويش بدها له حقرة علينا، وحنا حقارة، حنا هكا بغينا نحقروا بعينينا ونحقروا بفمنا، نحقروا بكل شيء. احنا اليوم ما كان والو، مشينا نحقروا موريتانيا تحقرنا، هاي مشينا نحقروا موريتانيا تحقرنا. هاي درك كيفاش فوقاش غادي نكونوا هذا المنتخب ونمشيو la coupe du monde؟ باش هادو كاملين غنمشيو طايبين طايبين، شنو طايبين؟ راه تما خصك تغربل كاملين، تغربل فيهم حبيبات وصافي اللي يقعدوا، ماشي الاخر شي طايب. بلا اللي دخلتو في deuxième mi-temps والو، بونجاع والو، والكم ما فهمتش. انا بغيت غير نفهم واش تصرا، بغيت نفهم، انا ما فاهم واش تصرا. الغرور والاستهتار بالخصوم وصحافة العار، ما تهدرش على الخلل اللي كاين في المنتخب، يهضروا على الناس والناس تمشي معاكم بنيتها، والناس راهم ناجحين. يعني المغرب ناجح، جارنا وشقيقنا ناجح. ناجح كرويا، ناجح يدبر راسو، راه يخدم لبلادو. بصح نتوما نهار نهار وانتوما لقجع دارنا، لقجع اليوم خرجكم هو اللي كان يصفر. علاش ما تهضروش على النائب ديال موريتانيا ديال الرئيس ديال الكاف؟ كان موريتاني تما. ها هيا كيفاه؟ هيا مالا درك نمشيو نسرحو الغلم. كرة القدم بعيدة علينا، كرة القدم ما كانش كرة القدم تنهازم هكا بهذه النتيجة وبهذا الأداء ديال الموريتانيين ما شاء الله عليهم، والجرينتا والقلب، وانت ما قادرش توصل كرة باش يسونطريها اللاعب، ما قادرش. طايب طايب، نفختوهم بحال اللي تنفخوا الرويدات، فعلا ندخل العجلات ولا الرويدات ولا كيقولوا لهم بحال هذوك، تنفخوهم طرق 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 تمشيت، نفختوهم تطردقوا تزلعوا. شفتوا الفضيحة؟ فضيحة القرن، فضيحة القرن، يعني خصها من تمركات فضيحة القرن. انهزام مع موريتانيا لاول مرة في التاريخ ومو في كاس افريقيا، وموريتانيا تخرجنا، يعني قالت لنا روحوا تروحوا، ركبوا في الطيارة وروحوا تروحوا. والشعب مسكين اللي تمايا مشى يتفرج وخاسر فلوسه وخاسر دمه، وكاين اللي مسكين هذاك مسكين ما على بالهمش بهذاك الشعب هذاك، دوك اللعابه ما على بالهمش بهذاك الشعب مسكين اللي مشى، ولا هذاك الشعب اللي راه يتفرج مفقوع بحالنا هكذا، شي السكر طالع لنا، هاي ما على بالهمش، على بالهم غير بالدراهم. ما فضيحة ها، هاي ما تعداو علينا نهار. نشوف بديتو شوف انا هاد كاس افريقيا يمكن تهنات بينا. علاش؟ لان نهار نهار وحنا نذبحوا كاس فضيحة، ها ما تهناو بينا. ها هيا تفرجوا في التلفزيون ونهضروا حنا toujours. كاس العالم تفرجوا في التلفزيون، كاس افريقيا ديكم كملناها في التلفزيون، اليوم غنتفرجوا في التلفزيون normal ونشجعوا normal، نشجعوا موريتانيا، نشجعوا المغرب ما شاء الله، المغرب تاهي ديالنا، نشجعها بسيف عليكم كاع ولا لا يجازيلكم. ايوا واش كرة القدم بعيدة، كرة القدم الناس تخدمها، تخدم من يكون عندك صحافة ما تدورش تتهم الاشخاص باش تسلك واحد الاتجاه، تسلك المنتخب وتسلك المدرب. لا، نهضر correct كما يهضروا الناس، كما يهضروا في الندوات الصحفية. انا ما نبقاش نتهم القجع ونتهم المغرب ونتهم الكولاسه ونتهم ودارونا وحقرونا، ما كانش. موريتانيا فضيحة مع موريتانيا، فريق موريتانيا ماشي تاع منتخب موريتانيا، مع احتراماتي لموريتانيا، اول صعود ديالهم deuxième tour على ظهرنا ودخلوا للتاريخ. علاش؟ لانه السي بالماضي دار changement يات في première mi-temps ما مشات لهش، جات deuxième mi-temps تكعرات وكنا غادي نخسروا بفضيحه كبيرة، كنا غادي نديو اول مرة في التاريخ يمكن نخسروا ب4 ولا 3 وتال 7 normal عادي، غير واش هما ركزوش واللعابه منفوخين حاسبين راسهم، واحد حاسب لك ميسي وواحد حاسب لك رونالدو، وهذاك الجمهور مسكين اللي في المدرجات مسكين يتبخ، واللي كان يتفرج مسكين يتبخ، ما على بالهمش بيه. محرز داخلين ومحرز دار، علاش دخلتها محرز؟ علاش دخلت؟ علاش زدت دخلت في ال deuxième mi-temps؟ غير قعدت، كون قعدت تمشي تروح. غادي يخرجوا لك نعتزل اللاعب. ودي حنا عرفناكم ما غاديش تكملوا، ما عارفينكم ما غادي ديروا بتاع طايله، حنا كنا عارفينها. الاعتزال ولا الاستقالة ما تفيد والو، c'est trop tard. عندك compétition 2025 جاية وعندك 2026 ما غادير فيها والو. لانه علاش؟ لانه حنا حاسبين راسنا حنا منتخب برازيل افريقيا وحنا ما كاين والو. على بالك هاد الخسائر هذه تكلف كلشي، staff technique تكلف كلشي، تكلفوا غاليين. وهاد الاقصاء اقصاء فايت المر مر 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 فضيحة. ما علاش غادي تهضر في التكتيك ولا واش؟ انا شفني الصحفي ديال موريتانيا من كان يبكي في البي ان سبور، يبكي بالفرحه. هذا هو حنا يا ولدي كارثة، والله الا كارثة، كارثة عظمى، ما عندهاش دواء، ما عندهاش حاجة، كارثة. تعرف كارثة يعني كارثة طاحت. فضيحة وصافي، اقسم لكم بالله. مع موريتانيا غير رملة. الرئيس ديال الاتحاد الموريتاني راه يخدم بلادو. هنا باش تعرف الرئيس ديال الجامعة المغربية الملكية القجع راه يخدم بلادو، لانهم عندهم تكوين. موريتانيا هي كونت فرقه ودارت فرقه ومشات ما شاء الله وراها تقدم. حنا الرئيس اللي نجيبوه ما يخدمش، ما يكونش، ما يعطيكش اجيال، ما يعرفوش واش يديروا. خدامين من 2005 ولا 2010 بنفس l'équipe وحده نمشيو بها. تدينا الصقله عند موريتانيا الصراع باش ما نعاودوش. موريتانيا. المهم تلاقاو في فيديو.